السلام علیکم، میں ہاں شہزاد، تساں ݙیکھدے پیو میرا یوٹیوب چینل ویلا منڈا۔ سوری سوری، اے ڈائیلاگ تاں ویلے منڈے دا ہے، تساں ݙیکھدے پیو میرا channel re action, funny re action. اساں اڄ سرائیکی دے وچ فنی ری ایکشن کریسوں ویلے منڈے دے اتے۔ او کیویں اپݨے ویور کوں پاڳل بݨیندے۔ ݙیکھو، اے کار دے وچ موج مستی کریندا ٻیٹھے، تہاکوں ڳالھیں سݨیندا ٻیٹھے اپݨے بارے وچ۔ میں ایجھی ڳالھ تہاکوں ݙسیساں کہ میں اپݨی فیملی نال وی شیئر کونم کیتی۔ پہلے پہلے میں اپݨے ویوراں شیئر کریندا پیاں۔ ایجھا کیڑھا ایجھا پاڳل بندہ ہے کہ اپݨی فیملی کوں وی کجھ نہ ݙسیسے کہ پہلے پہلے اپݨے یوٹیوب دے ویور کوں ݙس ݙیسے۔ اے صرف تہاکوں تے سیکوں پاڳل کرݨ واسطے اے کجھ کریندا پئے۔ اے ہݨ تھوڑی دیر بعد تہاکوں اپݨے گھر the gate ݙکھیسے۔ ایکوں اپاں سرائیکی دے وچ دروازہ وی آکھدوں۔ ݙیکھو، اے ݙکھیجو، ݙکھیجو، ہݨ اے ݙکھیسوے۔ تھوڑی دیر ٻیا انتظار کریجو، اے اپݨا کیمرہ جیڑھا ہے، اپݨے گھر دی طرف ݙکھیسے کہ میرا گیٹ بند ہے، جیڑھا گیٹ بند ہے کہ ٻاہروں بندے کیئں نکلسن کہ تیݙی آواز سݨ گھنسن کہ توں کار دے شیشے وی بند کیتی ٻیٹھیں۔ اے ݙیکھو، اپݨے ہتھیں دے اشارے ݙیکھو، بڑا چلاک بندہ ہے۔ ݙیکھو سئیں، بڑا تیز بندہ ہے شہزاد، بڑا تیز بندہ ہے۔ ہݨ اے ݙیکھو۔ ݙاݙی، ݙاݙا، مطلب جیڑھی میری کلوز فیملی ہے نا، خاص طور تے میں اے انہاں کوں ݙسݨا چاہنا، انہاں دے اڳوں معافی منگݨا چاہنا۔ ایݙوں یار میݙا نا گھر the gate ہے بالکل نزدیک، اے نہ ہووے میں گݙی دے وچ ٻیٹھا، پھوت ٻدھی ٻیٹھا وی ٻاہروں آواز کینی ویندی پئی، اے نہ ہووے میرے گھر ہݨ اے تہاکوں اپݨے فصل دے وچ گھن ویندے، اے فصلیں دے وچ ڳالھیں ݙسیندے کہ میں اپݨی فیملی کوں وی کجھ کم ݙسیا، پہلے پہلے میں تہاکوں ݙسیندا پیاں۔ 5، 6 منٹ اے چٻلی مریندے، ہݨ اے اپݨی او معشوقہ کنے پڄ ویندے، حالانکہ معشوقہ کوں اپݨی اماں آکھدے۔ اوندے وچ غور کر تے سݨسو کہ اپݨی جی معشوقہ نال، جیڑھی گھر آلی نال ڳالھ کریندا پئے، اونکوں اپݨی اماں آکھدے۔ پہلے پہلے غور کر تے سݨو۔ ہݨ او آکھدا پئے کہ بھئی میں تیرے واسطے کیا کجھ گھدی آواں۔ اے ہݨ چاچے سبزی آلے کنے پڄ ویسے، فل ڈرامہ بݨائس۔ چاچے سبزی آلے کجھ گھنسے سیب تے السلام علیکم چاچا جی۔ امرود آسوں۔ چاچا جی، ہک درجن کیلیاں دا تے کلو انہاں دا امروداں دا۔ اپݨی شکل اتنا جیویں توں سوہݨا ہئیں، ایویں سوہݨے۔ چنڳے چنڳے امرود ݙیوائے۔ بڑا تیز بندہ ہے، بڑا پاڳل بݨیندے۔ سوہݨے سوہݨے، جیویں چاچا توں آپ سوہݨا نا، ایویں دے امرود ہوون۔ اے ݙیکھو، اے گھن تے اپݨی فائنلی جناب، میں اپݨے گھر آلی ڳلی دے وچ پہنچ ڳیا۔ اے ہݨ ڳلی دے وچ پڄ ڳئے۔ اے جناب ساݙی ڳلی ہے۔ اے ویندا پیا ہݨ دے گھر۔ ایں ڳلی وچ اساں مکان گھدا۔ دروازہ کھٹکھٹائس۔ اے ہݨ چھوکری دے کٹھے ٻہہ ڳئے۔ تھوڑی دیر بعد آہدے، پہلے شروع سݨو کہ میں اپݨے گھر آلیں کوں ݙسیا، ہݨ اپݨے مامے کوں کال کریسے یا چاچے کوں کال کریسے۔ تھوڑی دیر بعد اے ݙیکھو، اے فون کٹ گھدیس۔ السلام علیکم چاچو۔ اے ہݨ ڳالھ کریندا ٻیٹھے ہوں نال سئیں۔ کیا حال ہے چاچو جی، ٹھیک ہو؟ ݙیکھو سئیں، تساں حرکتاں ݙیکھو۔ کتھاں ہی وے؟ صرف پیسے دی چکر اچ تیݙے اسیݙے جذبات نال اے کھیݙے کہ میں ݙوجھی ندیم ہوݨی والا مکان شادی کر گھدی ہم۔ انہاں ڳالھ کریندا ٻیٹھے کہ تھوڑی غلہ منڈی دا تھوڑا اور تے آ ونڄو کہ تساں چاچا سئیں یا ماما سئیں۔ کم ہے میکوں تساں دے وچ۔ اے ݙیکھ چھوکری، ڈرامہ ݙیکھ تے روزی ݙیکھ۔ بڑا بھئی، بڑی ایکٹنگ ہے، بڑی ایکٹنگ ہے، ماننی پڑے گی شہزاد کی بات کو۔ کس طرح یہ ایکٹنگ کرتا ہے۔ ابھی دیکھو، وہ دیکھو، اس کی آنکھیں دیکھو۔ لڑکی جو بنی ہوئی ہے۔ اب اس کے ساتھ گپ شپ لگا رہا ہے، مستی کر رہا ہے۔ ابھی اس کو تھوڑی دیر بعد کہے گا کہ جب اس کے کندھے کے اوپر یہ سر رکھے گی کہ یہ فیملی میں بھی کچھ لوگ دیکھتے ہیں کہ ایسی حرکتیں نہیں کرو۔ بڑی چالاکی کے ساتھ ویڈیو بناتا ہے۔ یہ دیکھو، یہ دیکھو، اب بولے گا، یہ دیکھو، اس نے ابھی دھکا دے دیا اسے۔ شکر شہزاد، میں تہاݙے گھر رہساں ہݨ۔ اب دیکھو اس کو۔ یہ وہ لڑکا آ گیا ہے جو لڑکی بنا ہوا تھا۔ اب یہ دونوں ہنس رہے ہیں آپ لوگوں کو پاگل بنا کر۔ دیکھو اس کو دوبارہ یہ لڑکی لگ رہی یا نہیں لگ رہی۔ اب یہ اینڈ میں کہے گا کہ ہم اپنا دوسرا یا تیسرا یوٹیوب چینل بنانے جا رہے ہیں۔ یہ لڑکا آہدے کہ میری خواہش نال شہزاد تریجھا یوٹیوب چینل، ݙوجھا یوٹیوب چینل بݨیندا پئے۔ ہݨ ݙیکھو، فنی مذاق تساں نال کریندے، تیرے جذبات نال کھیݙے۔ ول وی تساں ایجھے بندے نال پیار و محبت کریندو۔ ایہو پیار و محبت اساݙے یوٹیوب چینل نال وی کریسو۔ سبسکرائب کرو، ویڈیو اگر مزہ ہیلپ تھیسے تے چینل کوں سبسکرائب کریجو۔ اگر میرا فنی ریئیکشن بہت محنت کریندے، آسان نہیں ہے ولاگنگ یار۔ کہ اگر سبسکرائب کر دو۔ میری ویڈیو تساں ݙیکھسو تاں میں جیڑھا نویں شہزاد ویڈیو بݨیسے میں اوندے اتے اپݨا ویو پوائنٹ ݙیساں سرائیکی دے وچ۔ تساں میرے ݙیکھو، خدا حافظ کریندے پن تہاکوں۔ عورت تے ہتھ نہیں چاوݨا چاہیدا، بھتریجا بھاویں کٹ ݙیو۔ ݙسیندے پن کہ اساں کوں کیئں تیار تے کیویں میک اپ اے سبطین بھائی دی ٹیم ہے پئی۔ اے بھائی، اے بھائی، ہݨ اساں ہک ذرا سبطین بھائی کوں ولا ڈریس پویندے پئے۔ اپݨی شادی دے چکریں دے وچ او ݙیکھو، ویندے پئے۔ بڑا بیسٹ ہے جی، اولاد۔ ویسے تساں اے ݙسو، تہاکوں لیڈی ڈریس وچ کیا فیل آندی ہے؟ اینکوں اساں کیئں بݨایا؟ اے چاچے دے کم دے۔ اگر میری ویڈیو پسند آئے تاں ویڈیو چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو۔